جىپشىڭنى سېتىپ، دۇكان سېتىۋالغان بۇ تاغىمىزنىڭ سۆزلىرى سىزنى چوقۇم ئويغا سالىدۇ. تىجارەتنى باشلاشتىن بۇرۇن ئەمدى شۇ بالىلار كىچىك. شۇ مالغا بارساقمۇ ئايال بالىنى باقمىسا بولمايدۇ. تاماق ئېتىپ بالىنى مەكتەپكە ئاپىرىپ، ئۇ ۋاقتىدا زادى قىيىنچىلىق، ھەقىقەتەن قىيىنچىلىق بولغان. ئايالىمغا نىسبەتەن ئەمدى ھازىر جاپالىق كۈنۈم شۇ. ھازىرغىچە جاپالىق كۈن. رەھمىتىم بار ئەمدى ئايالغا. نۇرغۇنلىغان مۇۋەپپەقىيەتلەر ئەر-ئاياللارنىڭ بىر نىيەتتە تىرىشىشىدىن ۋۇجۇدقا چىقىدىكەن. بۇ سۆزلەرنى ئاڭلاپ، بىر ئائىلە كىشىلىرىنىڭ «بىر نىيەتتىلا بولسا ۋۇجۇدقا چىقمايدىغان ئىش يوق» دېگەن سۆزىنىڭ مەنىسىنى يەنە بىر قېتىم بىزگە ھېس قىلدۇردى. ياخشىمۇسىلەر دوستلار، مەن مىراس ئوبراز ئۆزگەرتىش پروگراممىسىدىن ئىمران. بۈگۈن بۇ تاغىمىزنىڭ قىياپىتىنى يېڭىچە بىر ھالەتتە ئۆزگەرتىپ باقماقچىمىز. ھەقسىز يۈرىكىڭلاردىن بىرنى بېسىۋېتىپ بىزنى قوشۇۋېلىڭلار، مۇشۇ تاغىمىزنىڭ ئۆزگەرگەندىن كېيىنكى قىياپىتىنى بىرلىكتە كۆرۈپ باقايلى. مۇنداق بىر گەپتە ئاكا. قارىساڭ يامان چىرايلىق بىر ماڭغىلى تۇرۇپتىكەنلا. بۈگۈن سىلىنى بىر 2 سائەت مودېل قىلىۋالساق، بىر چىرايلىق كىيىم-كېچەكنى كىيدۈرۈپ، بىر چىرايلىق رەسىملىك تارتىپ، فىلىملىك تارتىپ قىلىپ قويساق، 2 سائەت ۋاقىتلىرىگە 100 كوي پۇل بەرسەم، ۋاقىتلىرى يېتەرما؟ ھە، ماقۇل ئىكەن، ماقۇل. شۇنداق مال ساتىمىز دەپ ئەتىگىنىچە كەلسەك، ئاخشىمىچە كەلگەندىكىن بالىنى بېقىپ، مەكتەپكە، بەزىدە ئاشۇ قوسقىنى توزۇپ، مەكتەپكە يولغا سېلىپ، ئايالىمىز جاپانى بەكرەك تارتقان ئەمدى. بىر تەرەپتىن بالىغا قاراپ، بىر تەرەپتىن مال توشۇپ. ھە، بازارمۇ بازار، يايما ئاچتۇق-تا ئەمدى. ھە، يېڭى تىجارەت باشلىغان ۋاقىتتا. ھە، يېڭى بازار. ئۇ جاپالىق كۈنلىرىمىزمۇ تازا بولدى ئەمدى. بازارلارغا چىقىش جەريانىدا ئۇ گايى سوپەكنىڭ چاقىلىشىپ كەتكەن، گايى پاتارۋىسنىڭ دىتىشىپ كەتكەن، ئاشۇنداق يولدا يېتىپ قالغان ئانداق ئىشلىرىمۇ بار ئەمدى بەك. ھەتتا شۇ كىچىك بالىنى، شۇ 1.5 ياش بالىنى ھەتتا ئانىسى بېقىپ بولالماي، بىرەرنى مەن قەشقەرگە ئەپ كېتىپ، مال ئېلىش جەريانىدا. بىر تەرەپتىن قوللىرىدا بالا، بىر تەرەپتىن مال كۆتۈرۈپ. ئانداق بولغان ئەمدى. 100 كوي، 300 كويلۇق كىيىم-كېچەك ئەمدى. شۇ كىيىم-كېچەكنى ئېلىپلاكىن شۇ توينى قىلىپ ئەكەلگەن ئەمدى. يەنى شۇ 200-300 كوي چىقىم قىلىپ، شۇ توي قىلىپ ئەكەلگەن شۇ ئاياللىرى مانا ھازىرغا كەلگۈچە سىلىگە تىجارەتتىمۇ، جاپادىمۇ، راھەتتىمۇ تەڭ ھالاۋەت شۇ تەڭ كۆرۈپ سىلىگە ھازىرغىچە كېلىۋاتىدۇ. ھازىرمۇ شۇ ئۈچ ۋاق تاماقنى تولۇق ئېتىپ، رەھمىتىم بار ئەمدى ئايالغا. ھازىر دۇكاندا نەچچىسى بار؟ دۇكاندىن مانا سېتىۋالدۇق، زېمىنلار. تىجارەتنىمۇ ھازىر بالىلار قىلىۋاتىدۇ، بىز ئۆيدە ئارام ئالدۇق ھازىر. خۇدا قالسا ئاكا، بۈگۈن بىز سىلىنى بىر چىرايلىق بىر ئۆزگەرتىپ، ۋەھشىي بىر ياشارتىۋېتىمىز، ئەمسە ياش ۋاقىتلارغا قايتقاندەك قىلىۋېتىمىز. خۇدا قالسا ماڭامدۇق؟ ماقۇل، ماقۇل. ئەمدى كۆرىمىز. ما بوۋىمىز قانداقراق ئۆزگىرەپتۇ، خېلى ياشارغاندەك تۇرامدۇ، نەچچە ياشلىق ئادەمدەك تۇرىدۇ؟ ئاكا، كەيپىياتلىرى قانداقراق؟ كەيپىياتىم بەك ياخشى. ھەققىڭىز بىز ياش قىلىۋاتىڭىز ئەمەسمۇ؟ ئەسلى بۇ ئادەم سەت ئەمەسكەن، بۇ كىيىم-كېچەك. ھە. كىيىم-كېچەك ئادەم. ئاكا، رەھمەت، ۋاقىتلىرىنى ئەپ قويدۇق. ئەپ قويسىلا. قوشكەمدىكى مىراس كىيىملىرى دۇكىنىمىزنىڭكى سىلىگە بولغان ئازغىنە كۆڭلى، شىم كاستيۇم، بىر تال ئاياغ، بىر تال پىدەي. ھە، مۇشۇنى ھەممىسى بىر. ۋاقىتلىرىنى ئەپ قويدۇق، ئۆمۈرلىرى ئۇزۇن بولسۇن. ماقۇل، ماقۇل، ماقۇل.